वयतफक्करून फी खल्क़िस समावाति वल अर्ज़। सशे चतवीन नो सोच को पकी बाग की रवानी दा शाड़े दे नो दा माना दा नो दा बल शेरे यव त्रिव दे दो बल खोग दे बल पीका दे प किस्मों मेवी दी यव तक जड़ रंग दे दा बल तक स्पिन रंग दे नो दा बल तक सुर रंग दे। देख सोच कहो का ना देख ताला सोच पकार दे सोच। सुफियान इब्न उयैना फरमाई रहिमहुल्लाह आगा फरमाई दा फिक्र सिशे दे ददी फिक्र मतलब सदे ददी फिक्र फायदा सदा। सुफियान इब्न उयैना फरमाई दा यौ नूर दे इंसान पजड़ की ब्या अल्लाह दाखिलई जड़े रोखान की दे सोच दीनी सरा दी दीनी सोच सरा दी दे अल्लाह प कुदरतुन के सोच सरा दे अल्लाह नियामतुन कतलो के सोच सरा यौ नूर द इंसान पजड़े के दन न दाखिलीगी नूर दाखिलीगी नूर। अब्दुल्लाह इब्न उमर फरमाई अगवई यौ आबिद यौ बुजुर्ग सड़ी बने तेरवत बल यौ नेक सड़ी बनी यौ आबिद लारी बने तेरवत। दा बुजुर्ग नास दे दद यौ तरफ था कब्रिस्तान दे और दद बल तरफ था डेरान दे कचरा गन ज्ञान खलक पके वर्जई दे आबिद देशबर्ग तवे दे नेक सड़ी था जबर को रदे तन हुई लका खलको के डेरी गलत खबरी मशहूर दी स खबर तपो से दस जबर खोने माँ तसपता वही वे के न वही दा मो आया दा दे कुफर लफज दे दा मो आया जबर्ग मखलूक के सुखते ना हाँ जबर्ग न मुराद यो आबिद इबादत को उनके यो नेक टिक्शवा नन माशरे के जबर्ग ने माना दागस्तर चले पपोटो पुईगी न पपोटो पद्दी मखलूक के प तमाम इंसानियत के उच्चत मर्तबा द मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा अगर मुकाबला केस निश्ते स्पीड गापी स्पीड गपल न तो सवाए ददी सड़ी दर्जा कम अशवा नंद डेनमार्क या स्पे गापी दा वली गापी जबी गैरत शेम दलता मुसलमान जबी गैरत शेम मजाल नौ दियो मोर रउड़ी च मुसलमानानु नबी पूरी खबर करे वे वही तब पता दे चीज़ कि रहता ही ईमान निश्ते रे ना का वजह ना जो सोख जमंग नबी पूरे खान दिया हो सोख जो खुदे पूरे खान दिया जो सोख सती ना कल चज़ सही मुसलमानों में जमालास के तुरवा काफिर ब टिजुना टुल टिजुना रवान बो वाशवी कल चज़ तश पेड़ी खुरम ली गए माँ अगर नरतोब अगर मादा जमाना खत्म शिविदा ननन दहार मल्क स्पेर आजी और जमाने भी पूरी पिछाड़ी के जमाने भी पूरे खंदा के और जो जमंग द मल्क सरबराहान वही कमंग दुदी सरा सफारती ताल्लुक कटकू नमंग बेबे खुरुसो खुदक्का का खबर दमके काफिर उकड़ो दक्का खबर यहूद उकड़वा द हजरत दौर के काफिर दक कड़वा कुरान करीम खुद जुदा मजमून दे चिपागे समझ वह टेम राना बिया दक खबर है खड़े हुआ वे मंग बबिया सुखरू वली यो जमंग हुक्मरान आगा खबर वली न कही चद आगा दौर यो गैरती कड़वा आगा वली न कही आगा खबर वली न कही चदागी हुक्म अल्लाह करे दे आगा वली न कही रसूलुल्लाह करे दे आगा वली न कही सब वही इन्नमा अश्कू बसी व हुज़्नी इलल्लाह
من خپل درد او غم الله ته ظاهرو من څه ویلی شو هیڅ هم نشو ویلی زمونږ طاقت هغه هر څه الله ته معلوم دي زمونږ په وس کې وی که نه دی به موږ داسې بسمې کړی و دی به موږ ولاړ سیري کړی و داسې خو هغه د عمر دور رضی الله تعالی عنه سیرول هغو کول کله چې هغوی سیرول هغو کې و سیرول یې کول نو د کافر مجال څه دی څه وایه څه بیا یو اسامه ستاسو په مخ کې و ټوله دنیا یې کینوله داسې که نه کینوله که یو سړی و که نه سړی یو سړی ووایې که دوه څلورې پیدا کړي خو دی خو یو و که نه یو نو د هغه مړ نه هم یېرېدل نو بیا هغه مړ حقیقت ته کې دروغ دی وایي سیند ته یې غورځول دی په وچه نه دی پرېښه کېدی شي بیا ژوندی شي نر چی هغه نر څوک یېرېږي دویز چی پاغار یو خیجی منگ دویزان شیو مجال سره دومره مسلمانانو ملکونه 55-56 دی کسو ملکونه د مسلمانانو دی اغی کی یو بن مازا ولد زنا آغا پاسی وی نبی دا چل لے و نبی محمد دا چل لے و محمد دا چل لے سبو کس ہے دا عابد تیروزی پا یو کس بانے یو نیک سڑی بانی تیروزی آغا سڑی نا دے غاڑے تتنا قبرستان دے نو دے غاڑے تتنا ڈیران دے دا عابد تیری دن کے ورطوئی اے رورا دو سیزنو نا چوڑستا پا مخ کے پروتے تمیز کے بی فکرہ نا سے سوچو کا د انسانانو نچوڑ ادا قبرستان پروت تے ټول پدې کې پراتری او د سرو سپینو نچوڑ کې ګوري نو دا ډیران دی خدا کا دو سيزونه دي کنه انسان دې په دنیا او سر سپین نو د انسانانو نچوڑ حاصل ادا پروت تے ا د سرو سپینو نچوڑ چې اوخري کنه نو ادا ګنګي ایدے کے سوچ کوا فکر کوا ازلانم زمان کار دے سڑے جمعی را دروجہ دا مخنی مسلمانان داسیو بچا بچا تیرواتل صدد اشاروں کے دین خبر بے ورطا اکڑا تواتنا آگا با سالم رہ دے پاگا بے سر گرزولے ہو گیا پاگا بے سر گرزولے ہو چیدہ سڑی ماتا سو ہوئی زخو غافل ناسم زمان خود دیتا فکر نو چی دا نچوڑ دے انسانانو دے اور دا نچوڑ دے سروس پینو دے پر سوچ کے ایک لارتے نا واشوی عبداللہ ابن عمر رضی اللہ عنہ خپل زړه اصلاح د پاره خپل د بدن اصلاح د پاره خپل د زړه اصلاح لپاره بدن اصلاح لپاره شړې تبوت زنګلات تبوت شړې تبوت بیابان تبوت ایسوک بے خواہ کے نو بیا بے ځان سره خبرې شروع کړو نو خپل ځان ته به وینو این اهلکا این اهلکا ابن عمر این اهلکا ته چې په کوم عزیز والا خپل والا رشتہ دار باندې غاورای نو هغه سشته دلته کې کم دی کیږي نو هلته کم دی ولته خدای یوازې و هلته خو څه شی نه و این اهلکا پس شي چې ته چرت کې راځې نو هغه څه شلل ستا مال ستا حل چې کم دی نو هغه څه شو نو چا به جواب ورکړو جواب خو نه پوه شوې بیا به فرمایل کل شیء هالک الا وجهه
हर शे बालाक्षी मगर यौ ज़ात अल्लाह ताला बपातिशी नोर बटोल हलाक्षी यौ ज़ात अल्लाह बपातिशी बस दा खपल इस्लाह उकड़ा तशी शे यौ द अल्लाह ज़ात बपातिशी न बदी अहलिया न बतई समशा मड़ा जान तबेवी खा जान तबेवी समशा पोशवी समशा समगर्जा अहलो अयाल बनती माल बनती मगाव रखेगा बस ब्या बरागे दाखपल इस्लाह लदे होते थे बलजान सारा जंग ला होते रे तो को बल तपरजोल रजी रोजा न करना तो सो कसाना बता तो नास तो की जंगू न करी ना ना तो देर गैरती और बादरी अस्ता पकोर सलूर शिंगरई दी और देर जो किदा से शका ना कि बिल्कुल सरमन शाह बस्ता नुमी बिल्कुल प्रोत यार बहुत पला का तेर तुरा सटकी सर अपसका माँ पसकड़े दरोरा तब रोजे ना बात कार कई उसदा कार नबी अलैहि सलाम ताता चल खोल लेकिन कता तुम यौ सड़े कंजल कई तो खुन्ना कह खुदा तक कंजल की नो तो और तो है रो जमा रोजादा जमा रोजादा कोरा माखाम ताता दस्तरखान माने कजूरी इंदवानी मणि नो किसी शे भाई जान लगोरा ता टोल ताता प्राथी बांग ता पिंजमेंट लसमेंट और ये वाले खोलो दे वो चादा ओबो जग प्रोत थे कूलर प्रोत थे शरबत प्रोत थे बोतल प्रोत थे नस्की गजूरा इश्ते नखुरी सालन इश्ते गोल इश्ते चावल इश्ते नहीं खुरी बोले वे नखुरी लेवाने इश्ते बोले दे वो चशीर तुम्हारा सफर पे ओलाडी नो खुरा करना न जी केमला सलूर में का पाची हाँ नो दागा तेरे कंजलों के सलोर में डसा बरो कर दल तर कजूरी दो खोक शरबत ना दो खोगी कजूरी ना आधे इंदुआनी ना कुल की ऊपर आने शी इंदुआनी ना सबर खाए आल तक कंजलों के सबर ना के आये रोजादारी दरुजनी रोजादार नहीं तो दरुजनी अल्लाह जी मंग रिश्ती नहीं रोजादार संग चे प्रतीक कजूरी इंदुआनी मणि तो उस्ता कोर की नोरे चीज़ी कणे यौ और तलाश न कई अदल तई लता सर चाशरों को जो फौरन उस्ता खजा उस्ता न्या तो मुलाया जमिया अजो कोबल उला की वशु तो दरुक जनी तो रोजादार नहीं रिश्ते ने रोजादार या अल्लाह मंगा रिश्ते ने रोजादार हर शे प्रोते वो प्रतीरी तगे मा जगो बस कमा वसो लेकिन माता इजाजत ला निश्ते नो दगा से दर्जुम ताते इजाजत निश्ते दगा से गलत जे के कत्लुलुम ताते इजाजत निश्ते ताता गलत शे कत्लुलुम इजाजत ना हो आगा कया दाना का दा आगा कया दाना का तत सकाई देवजन मोहम्मद रसूलुल्लाह फरमाई सल्लल्लाहु अलैहि वसल्लम आगा फरमाई तेर रोजादारोला तंदे तल्लुके न सेवा सिशे हम न मिलावी यरुणु मंग आगे केरा नशु जानुम शिरा को द गर्माए रोजी मुनि वली तन्ने न ओसवगिरु लोगे न मृषु खोलो वो चरा रगुना वो स्लो और द मिसाल दागा गोईशो जो मोगी त तड़ले हूँ अमा खामपरान जो पापोरा किरा केवा देर रोजादार मिसाल दागा गोयानो दे जसार ने तड़लियू और उस माखा में प्राणिस्ता जो वर्त गेड़ाए दा शोरगर इश्नो वाकई वर्त दे पुल न उड़ दी इखिदिया दे जो वही ली गया दे मोड़ शो को गोये मोड़ शो रोजाए वो शुआ न यारा रोजाए न दशे दरू को नबी अलैहि सलाम इरुणु मतलब दागा खबर तास्तो कुम जाती जमंग से ये निश्ते जमंग ताकत निश्ते दे के खपले खबरी को लो
نه موږ ته اجازت دی دا دین پردی امانت دی موږ صرف تاسو ته پکې منځ کې یو ذریعہ سبب جوړیږي هغه خبره پردی درته کوو سفیان ابن عیینہ دا تابعینو نه دی یو د عمل داو عبادتونه د مخکې دور خلکو ډیر زیات کړي دي موږ ټول د هغه عبادتونو ته وګورو هغه طرز عمل ته وګورو د ځان ته وګورو قسم په خدای نو سترګې زموږ ځمکې کې نه نوځي بره نه شو کولی چې خدایه دام علماو دام نیکانو دوی څنګه ته ستا د راضي کولو کوشش کړلی اوس موږ یو موږ نه خو دغه کار نه دی شوی خو الله دې زموږ د کمزورتیا باندې ترس وکړي نو نور څه کې نشته سفیان ابن عیینہ دې ورځو کې به نفلي عبادتونه کم کړه نفلی عبادتونه به لږ خپل کم کړه زیات زور به چې لګاو نو قرآن کریم باندې به لګاو ځکه دا میاشت داسې ده چې د قرآن میاشت ده بس تلاوت ہی تلاوت آیتونو کې سوچ او تلاوت هغوی خو کمال دا پوهېدل که نه یو آیت به چې ولوستو اوهو زما رب دې کې څه وایي اوہو دے کے زمان رب دا جہنم تذکرہ کرے دا یا اللہ منگتی وساتی دا جنت تذکرہ براغلا یا اللہ منگتی محروم ہوا منگا پکی داخل کی منگتا سخو لکا سانڈا تا چرا باپ ہوئی کہ قاری سے بروغ اسی پارا پریدی کنا تراؤ کی نو زی یقین سروے میں چی رستانو تا دا پتا نشتے دے اقاریان خوزان ریٹو نہیں خیلی کراچے ریٹ راغل لے کراچے ریٹو راغل تاسو له 50-55 ہزار والا ختم کو کا 35 والا یاره جی جو 35 والا وکانو دی کې به فرق صحیح قاری سے به 50-55 والا زچ ویم تاسو به په پويږئ ادا 35000 والا زچ ویم تاسو به نه پويږئ زه خو په پويږم دا عبادت دی دا پکې عبادت دا عبادت نر زامن لی نر زامن دیر خسته عبادت دی که دغه سه عبادت رونو ځان مستړی کوئ په لنډو صورتونو کوئ سملی پښماني له بیا پاسېدل بلکل که داسې وي چې دی څه وایي ته بې پوهېږي آیت سر ته رسوي وقف ځای کې وقف کوي داسې وایي چې ته پې پوهېږي نو بیا چې اکوي راکټ قاري یو لوګې غورځوي روان دی نو ته پسې مه کوه ته په ځان ستړی کې ثوابونه نشتي ثوابونه پې نشته ځان دې ووجه هغه د ملتان ښځې چل به سره وکړي ملتان کې یو ښځه قرآن په قصه کوله هم مطلبي قصه به وه هغې تمام عمر زناونه کړي هر چا خپل کسب دی شوق دی آخر که څه سوچ یې کړله چې اوس خو مشینري ختمه شوه او مرګ هم نږدې دی نو بس یې کړه یا الله توبه ده بیا یې څه سوچ کړی دی شیطان ورته ویلې غرقه شوي دا یو کال خدای راضي کولو نو دا کار وکړه نو بیا یې شروع واچوله بیا یې شروع واچوله یو کال یې دا کسب وکړو چې ویې کړه نو هغې باندې یو ښایسته جومات یې جوړ لکه ګڼې روپۍ خلک ورکوي خبر شي چې پلانکی رامبړي دا جومات جوړ کړ دی چې ټول عمر یې دا کار و په هغې پیسو وایي دی چې مولیانو پرې تو کړه چې مونځ پکې نه په حرامو جوړ دی په حرامو جوړ دی بیا هغې ته چا وي چې مولیانو ستا جومات کې خو مونځ نه کېږي ولې وایي دا په حرامو جوړ دی ما چې په کم کړاو ګټلي هغه ما ته پته ده وایي زما
ما خدایا نو ما ځان مې هم ګډوډ کړ مونځ پکې هم نه کېږي نور ته به تراو کې ځان هسې ګډوډ کړي هم تراوي به دي نو په لنډو څه کوه او ښه ده سنت خبره ده چې سړی پکې قرآن ولولي قرآن واوري خو چې سم قرآن واوري او که قرآن واوري نو بیا به روانې بیا د الله کتاب سره خاندانه نه پکار هغې سره خاندانه دا کار کو چې تلاوت لږ ډېر نوافل به کول دا نه چې نه کول هغه زیات پیمن تلاوت اوس خلک څه کوي د دې ځای نه به روان چې پیاده هغه نارضا موړه خپل ورته پک پورې چپرګرام پورې ته جلې روژه لنډو کښېنه تلاوت وکړه کښېنه الله نه سوال وکړه ډوډۍ هم وغواړه آخرت هم وغواړه دا قیمتي وخت دی څه پته لګي دا موږ چې ناست یو او زه خبرې کوم چې کال له بیا رمضان کې زه به یم یا تاسو کې څوک څوک به نه یي دا څه پته لګي هېڅ پته نه لګي قیمتي وخت د باندې راغلی دی دې نه فایده واخلئ فایده واخلئ سفیان ابن عیینہ فرمائی اذا المرء كانت له فکرة وفي كل شيء له آیة کله چې د انسان څه فکر وي هر څه کې دله بیا نښه ده هر څه کې دله بیا عبرت دی نو هر څه کې دله نښه ده تفسیر خازن لیکلی دی ففي كل شيء له آیة تدل على انه واحد هر څه کې د الله رب العزت د یووالي نښه ده هغه دلیل په دې باندې دی چې زما رب یو دی رب یو د امام ابو حنیفه صاحب د هریانو سره مناظره شوه چې هغو الله نه مني څوک د زمانې ته الله ډېر قسمونه دي دا لږې لږې روپۍ که تاسو له ورکئ که نه دا بار ځای جوړېږي جوړ شوی دی دلته زموږ نور ضرورتونه دي ډېر زیات د جومات سره چې کوم لوازمات دي بعضې څیزونه لا جوړ نه دي هغې به نه زموږ نظر دی هغې به نه زموږ سوچ دی چې دا ټول سهولتونه جوړ شي او دا ځایونه صحیح جوړ شي نو دې باندې زموږ نظر دی خو دې خوا تاسو خوځئ نه نو پته نه کېږي چې بیا به څه نه څه پکار ده ښه څه نه څه پکار ده الله دا لږ لږ تعاون کوئ دا ټولې روپۍ دا څه دغه جومات کې لګي حاجي صاحب باندې موږ تجربه کړې ده د خپل کور ډوډۍ شپې غلې غلې موږ معلومات کړي کال کې زه بیا بجټ ته مې حساب کې نه اخلم روپۍ ته نه اخلم هغه حساب اخلم نو به جدا جمع کوي بیا ته له ورکي جمبېړي ته نه صحیح ډېره ډېره پنځه شپږ زره کال کې خپلې ور نه کړو که نه نو د ده نه نه اخلو مهرباني ډېره انده سره کومه سوره رالې څو ولګېدې نو بیا هغه بجټ زه تاسو ته پیش کړم چې دومره راغلی وي دومره ولګېدې یا دومره پاتې دي یا دومره قرضه پاتې ده دا بجټ کال کې موږ کوو روزانه خو نه یو ښکار الله حسن ابن عامر
रजी अल्लाह ताला अन्हु आगा फरमाई मा द ढेरो सहाबे किरामो नावरी दी ढेरो सहाबो नावरी दी चागुई दा वीली दी लोगों ने फिक्र द अल्लाह प दिन के द अल्लाह प कुदरतुन के लोगों ने फिक्र कवल दे सरा या उचत नूर दे चला द इंसान जड़ की दाखिले उचत नूर दे चला द इंसान पर की दाखिले मन खुद दुनिया फिक्र दे बल्कि फिक्र दे ना दीनी फिक्र कवा वयतफक्करून फी खल्क़िस समावाति वल अर्ज़ फिक्र कई प पैदाइश आसमानों के के रब्बना मा खलक़्त हाज़ा बातिला ए रब ज़मन तादा बस नदी पैदा करी सुब्हानक फ़क़िना अज़ाब इन्नका मन तुदखिलिन नारा ताच सोकूर के दाखिल कहो फ़क़द अख़ज़ैतहू आगा खुताओ शर्माओ आगा ताओ शर्माओ आगा ताब भी इज्जत को आगा ताओ शर्माओ वमा लिज़्ज़ालिमीन मिन अंसार द ज़ालिमान इमदादियान सुख निष्ठा द ज़ालिम इमदादी सुख निष्ठी रब्बना ए ज़मन रब इन्नना समेना मंगवावरित मुनादी युनादी लिल ईमान आवाज दावाज का उनके मंगवावरित चागा ईमान तरफ तावाज कई मुफस्सिरीन किराम वाई मोहम्मद रसूलुल्लाह हम ते न मुराद दे सल्लल्लाहु अलैहि वसल्लम और कुरानी करीम ते न मुराद दे पैगम्बरुम आवाज करे दे कुरानुम आवाज करे दे नो सो जय आवाज कई कलवैया अय्युहन्नास या अय्युहन्नास ए खल्कु कलवैया अय्युहल्लज़ीना आमनु ए ईमानदारो दावाजु नदी कनकत कुनशै मशीनु आखलनान दावाजुना दिनो चात दिनो ता खुजान कुन कड़े दे नुड़ुन कड़े दे नहीं ईमानदार खलक बवई इन्ना समीना मुनादी युनादी आवाज मंगवारिद आवाज का उनकी युनादी लिल ईमान आवाज का ईमान था आवाज का उनकी मंगवावरे छ आवाज ईमान तक ही मालूम अदाशवा दुनिया के पकिस्मुन आवाज दी सो कोई इसका टमाटर मिराउड़ी नो वाखले नो मा खाम दे जरी उसाई सो कोई इसका प्याज मंगराउड़ी नो वाखले नो सो कोई नोर सिशे मंगरावड़े दे और सुख चगा वही कना यो मुसलमान गाफिल दे बस दे न हुई न दा खलक हो पर किस्मन आवाजु न कई सो कोई मंगला वोट रा के चमंग कत रसू अल तपत उकू बिया पता उकू मंगो सही रा पता उकाई इस पता निश्तरे इस पता निश्तरे सो का आवाज कई माँ मिशर के नो रोडू ननु बिजलिया नो पेपू ननु टेपू नो वार सबडी ठीक हुआ सुख सा आवाज की सुख पल आवाज की रिश्ती ने दे असुख दरुख जन दे को मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम चे कम आवाज कर ले कुरान चे कम करे दे नो दा आवाज रिश्ती ने आवाज दे के चता तस्वील दिस्ता मखिला बराशी अदानोर आवाजों ना खो भाई ये सियात लते ना जो बस यू टर्न बतियों की जो इश्शे वो पाती नहीं तालोस कड़े वावजी मंगती वापस ऐसा खबर न दादा से आवाज दे कि यू टर्न अब्बल टर्न निश्ते दाच संग दे नो दे बस दे के कता ते जहनमी वीली दी नो त जहनमी एक दे के ता त जनती वीली दी नो त जनती
देख तब माते संग विली रोरताते विली कतलाड़े अंबियाओ सिद्दीकीनो शुहदाओ पसीनो त जन्नती ना तब फातिहा के दुआ रोजाना न वाणी हर मुझ के हर रकात के दुआ न वाणी सिरातल लज़ीना अनअमत अलैहिम ए अल्लाह मा दा खल्को पलारी का चता पे नेमतुन करी दी अनअमत अलैहिम ता पे नेमतुन करी दी मंगा लारे बने का दा दुआ तो वाणी वासे वाणी नो रुस्तो सूरह निसा की अल्लाह फरमाई मिनन नबीन उलाइकल लज़ीना अनअमल्लाहु अलैहिम दा कसान दी च अल्लाह रब्बुल इज्जत पे नियामत करे दे मिनन नबीन द नबियानुना व सिद्दीकीन औ द सिद्दीकीनुना व शुहदाई औ द शहीदानुना व सालिहीन औ द नेकानुना अल्लाह रे मंग दगु सर मरगरी की खुदागु या अमलुम वाखले रुनो असिबा उनशी असिबा उनशी अल्लाह अकबर रब्बना रब्बना फगफिर लना अल्लाह माफ की मंगता ज़ुनूबना ज़ुनूबना ज़मन गुनाहुना माफ की व कफ़िर अन्ना सय्यातिना लरी के ज़मंगना ज़मन गुनाहुना व तवफ़ना माल अबरार मंगला मर्रा के नेकानु मलगरत्या की खाओ खल्को सरा मरगरा की खाओ खल्को सरा माल अबरार मदारिक माना कई मा अबरार सूख दी अबरार कसान दी चद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तरीक़े मजबूत निवलेदा सुनत बने कायम दे देता अबरार वही द नबी पर सुनत बने कायम दे नो देता अबरार वही देता अबरार वही देता अबरार वही कुरानी करीम दारेंगे कुरानी करीम बलजे से कर कही कल्ला इन्न किताबल अबरार लफी इल्लीन लिख दने कानो इल्लीन के दे वमा अदराका मा इल्लीयून सिशी पोक ताला सिशे दे इल्लीयून किताब मरकूम लिख दे लिखले शवे यशहदुल मुकर्रबून इन्नल अबरार लफी नईम यकीनी नेकान चिदी अबरार चिदी लफी नईम पन्यामतुन के बवी अल्लाह जी मंग देखे रावल अबरार बपन्यामतुन की अलल अराए के पकुरसो तख्तनो बाने यंजुरून यौ बलता बगूरी जन्नत के शाह बन राजी दे चायो बलता दा से बनासी लकज़्ज़ ना से मोतदा गाड़े नासी मखामख बनासी जका पसणुनु के कमी गिले तरफ गने चेवे आगा जन्नत ता दाखिले दलो न मख की अल्लाह ब उविनजी ब्याजमा तासर सपाते नशलस्ता मासर पाते नशलो तजमा रो रे जस्ता रो रे फंदियो को कहना अल्लाह दी की दास अल्लाह दी की दास इन्नल अबरार लफी नईम अबरार न्यामतुन की बई प कुर्सो बने प तख्तुनु बने कुर्सो बने ज़यनु द आराम बने यनजुरून गोरी बयो बलता तारिफ फी वजूहिम ददे अबरारो प मख की पेजन देखेगी बा नजरत नईम ताजगी द निअमतुनो
د نعمتونو د سهولتونو د عیش عشرتونو هغه تر و تازگی د ابرارو په مخونو به قرآن وایي په مخونو باندې به یو سره عیش عشرت سهولت کې کنډیشن کې ناست نو خو کوچو پیړه ده که نه ابل چا خو چې کوم د درې پټي شولې نالي کړي دی اوس راغې څه تازګي پکې شته څه د حرامي پلستر پې لګېدلی دی کار والا ستړی هغه تازگی نہیں عیش عشرت نعمتونو کی چیز دی هغه تازگی قرآن وی ددو تازگی بعد مخونو نخکاری یسقون من رحیق مختوم سکول بشدی بنی هغه شراب مہر لگول شوی سیلبن دا بوتل مخ کے بچہ نہیں کولاو کڑے دا بچہ کولاو کڑے نہیں گلاسو نے سورا خستری جدا مضمون دے پڑک بوئی یہ سڑیا اگا چتالا راکی اگا مزدور بجے سورا خستی مثالی نشتے دا دنیا دا نوکر شانے نا دا چه دا سی کی جو وصلین بئی گی آجو گلاس کے تالا اوبر راکی آجو دا گوتا گلاس کے دن نہیں ایدا سی او بچ چالا ورکے گلاس دا سے نا ظالمہ دا ټول هغه وسم نو چې ګوته لړکړه پورې هغه لغونه ګیلاس چې سرګند اوبو نه بغیر هغې کې دا تورواله کته راغی نو د حیا نه د شرم نه سړی به سکینه نو څه به کوي اوس به موږ دغلته څه وایو میزبان ته ولې جي څه اوبه خوند یې ونه کړه ویلی شو دغه خیرې به راکاږو حیا راځي د هغې عزت به ساتو دا خیرې به راکاږو ډېر ځله موږ دا خیرې راکړل دي اوس څه چلو کو څه چلو کو مخکې د هغه عزت دا دومره نه ده هغه عزت را باندې زیات دی پوه شوې نه د خپل بچی په وکه اوبه چې چاله ورکوې بچیه داسې ورکوه ګیلاس داسې یو لاس د لاندې کیره راسي بل نه ګیلاس داسې ونسه ها جي اوبه ورکوله پوه شوې که پوه نه الله اکبر چې ډوډۍ چاته کېږي نو ټک ټک ورته ګورم دا جدا مضمون دی یو ځل ما پې یو جمعه کړې وه چې کله سوره بیا به په میلمه وکړو خدای کړي دغه مفسرین لیکي موږ ځان نه وایو پوه شوې الله اکبر ها ختامه مسک دا مهر به د څه شي مشک و عنبر و خوشبویاں وفی ذالک فلیتنافس المتنافسون دے کے رغبت دیو کی شوق دیو کی شوق کا ان کی او دا دسکلو شوقیانو ٹوقیان مجوڑے گئے دیلا سا عمل لگی آگا کار پا کار دے ہاں وفی ذالک فلیتنافس المتنافسون حشوی ومزاجہو من تسنیم گډون د دې د شرابو کې کمی وبه لګېدلي وي د تسنیم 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 چینې ته ویل کېږي دا چینه دا جنت کې وي دا بس کی جنت کې وي جنت کې وي ان الذين اجرموا یقینی مجرمان کانوا من الذين آمنوا یضحکون مجرمانو با ایماندارو پوری خندا کولا دا گورا حرو خوان روان دی آغا روان دی دا خندا بکو صحابه بچ روانو کنا سری کمیسونا سری لنگونا دا مشرکت بیمان منافق بچیو یا لکا دی خواراشا ظالما سچلو شو مڑا دا حرو خوان در نازی زریو گورا غبر آغی کمیو دی دا غلار خان دو بجو او بخندلو او بخندلو کو لیکن اللہ غیرتی رے غیرت چل ازدکا دا اللہ نے ازدکا اللہ غیرتی رے اللہ بدل دا نیکانو نپریدی دوی بھائی مندارو پوری خندا کولا ویزا مرو بهم یتغامزون کلچ پا نیکانو بنی بدوی تیر وطل دوی بسترگی والی سترګې به واړي هغوی هغه آرامیتوب نقل دی ګوره هغه چا چې کړی دی تلي دي هډوکي والا فرشتو رانجه کړي دي لیکن دلته کې خبره دقسې چالو ده
پوشو که پوه نشو وَإِذَا انْقَلَبُوا إِلَىٰ أَهْلِهِمْ انْقَلَبُوا فَكِهِينَ کله چې دا مس کور ته بتلل ډېر مسته چرت کې به خپل کورونو ته تلل وَمَا أُرْسِلُوا عَلَيْهِمْ حَافِظِينَ فَالْيَوْمَ الَّذِينَ آمَنُوا نن رز مومنان من الکفار یضحکون کافرو پورے بخاندی اللہ بھی وہ خاندے وہ پورے اس دا بربند دا سوی دا مردار دے جانم کی چلوغی گی وہ خاندے وہ پورے وہ خاندے وہ پورے من الکفار یضحکون علی الارائک ینظرون دوی غٹو غٹو کرسو بنے تکیا و ان کی بوی اداس پیر مخیبہ جانم کی سوزی اللہ بھئی وہ خاندے و پوری دوی تاسو پوری خندلیو اللہ خیرتی رکھا ہاں دل تزان لکار مو جوڑاوا دل تم خاندہ چا پوری دل تم خاندہ دل تم خاندہ داستا ابرار دی خاں پوشی کپونے اللہ اکبر دارنگی نور دیر آیتو نرازی خبر ہوگ دی اللہ اکبر ربنا واتنا اللہ راکی منگلا ما واتنا اللہ رسولکا اگا چتا لوز کرلے منگ سرا پجبد انبیاء علیہ السلام دے لوز کرے دے چچا دادا آمال اکلل جنت باورکوم اے اللہ تا دا لوز منگ سرا دا محمد رسول اللہ پر ذریعہ کڑے ہو مخکنو قومنو سرا نیکانو سرا دا مخکنو نبیانو پخلے بنے دی و سرا لوز کڑے ہو راکی منگ لاغا چتا منگ سرا وعدہ کڑے دا منگ سرے خونا دا کڑی یعنی نبی سرے کڑی دا خوشوی نو بیا یو قانون خول لکه دا کار دی وکړه نو تا به جنت ته بوزم نو موږ سره هم یو شانې وعده راغله و چې هغسې کار وکړي که نه ولا تخزنا یوم القیامه منگا مشرمائی قیامت کے مفسرین کرام فرمائی بعض مجرم آغا با دمرا بیزت شید دی میدان محشر کی چھ دے بوئی اللہ دا جہنم منستا میں غزار کا خود دی شرم نمی وہ باسا دی بیزتین میں بچ کا ما دا دوزخ منستا غزار کا وہ شرم و میمو دا شرم دل بچیوی دا شرم دل با دا دوزخ دا سوزی دلنو مگرانی دا قیامت یا عذاب نا بل عذاب کران دے خدای چھ منگتا سو وہ ساتھی بچی وَلَا تُخْزِنَا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّكَ لَا تُخْلِفُ الْمِيَعَادَ تدوادو خلاف ورزی نہ کہے تپوادہ کے خلاف نہ کہے اللہ فَاسْتَجَابَ لَهُمْ رَبُّهُمْ قبول کڑا اللہ تعالیٰ ددوی دا سوال اوی فرمائل انی زچیم لا وزیو زنزیکم عمل عامل منکم عمل دا عمل کون کی استا سنا زنزیکم اللہ عمل دا عمل کون کی دستا سنا ضائع کول خو غټه خبره ده لګونی عمل دو چن کئی زمارب ضائع کول سکے زیادتی اگورا کمنگ یو گناہو کو یو گناہ لکل کیگی اکمنگ یو نیکی پا صحیح طریقے سرو کو لس لکل کیگی نو وسو لکل کیگی نو سو چندہ نو دو چند لکل کیگی اللہ خود زماستا جنت تا غرزول لبانا لٹی منگا غبانی زیوم نرے پریخے نو سوی پا منگ گالے وشوا گالے با پتا نکیگی تو دا خستا صرف غنمی اول کنا اجر سواتیانو شلتالانی اول تو چه سار پاسے ماخام پوری تو سور حکمونا دا اللہ ماتای تلک سوچو کا تو ویلا گلے دا تیو شرنگ ونی دا تو کسا
ټول عذابونه الله سره دي. الله دې موږ خپل عذابونو نه محفوظ وساتي. الله ضرور دې ضرور پوه که پوه نه شوې. زه نه ضایع کوم عمل د عمل کوونکي ستاسو نه من ذکر او انثی، سړی وي او که زنانه، هیچا عمل نه ضایع کوم، سړی وي یا زنانه، لا اوزیو نه ضایع کوم. قرآن کریم بل ځای ذکر کوي قرآن کریم بل ځای ذکر کوي نه ضایع کوم عمل د عمل کوونکي. قرآن کریم سورۃ المؤمن کی وائی من عمل سیئتا فلا یجزا الا مثلها، چاچ بد عملو کو داغی مثل بدلا بول ورکول کیگی. ومن عمل صالحا، چاچ نیک عملو کو، صالح کم عملی چه دا نبی صلی اللہ علیہ وسلم مہری چه نبی دا سے کر دے آتے ہو کے دے تو صالح عمل کور جوڑ کر صالح عمل نہیں گورے نبی مہر پہ پکار دے. چاچ عملو کو صالح عملو کو نو من ذکرن و او انسا، سڑے وی یا زنانا وہوا مومنن، شردہ دے چدے مومنی، فاولائک یدخلون الجنہ، طیبہ جنت کے داخل کریشی، یرزقون فیہا بغیر حساب، بی حساب رزق بولور کولے کی گی. مخ کی جمعہ بن شاید جماوی لیو دا جنتی یو جنتی خوراک چے دے یو زل چے پا دسترخان خوری دا سلو کس عمرہ ڈوڑای بخوری. دستا دا کرونا باڈی نا دا سمجھک سڑے بھئی سڑے پاشو تو پانا سم تکڑا سڑو دا سلو کس ڈوڑای بخوری. یا خدای پاکا نو تے خوب بیا خواہ غازے کم ٹیمو باسی نا یری گا ما آغا شیپا کی نشت آغا نشت. نبی علیہ السلام فرمائی خولا با پیراشی اگرامے بہو کی چو خولا پیرالا نو اگرامے ہوکو دا سچو نو دا ختم شلو چرتا لارا نو آغا ما تا پتا نشتے خو نبی علیہ السلام بھئی ختم ستا پاکی نور سکار دے مڑا خو شیخ علی کواٹا کوا تو دیکھ کے سوائے دا چرتا لارا نوی دا اسمان چا خواہ دے دا چا رند کر دے دا کچرا سشو نو خیار مولانے تا پوس کر آگے ویدو دا قامق قلزوی نو دا غرون زن دی خدا کا رندے نا کچرا ہوا تا نو غرون اشتر تو چا خر نا پوئی گنو بیادا سے قلق پوش دیکھو دا نا دیکھانا سرگی دیوزا اصلا کا کچرا ہوا او در شیڑا لو دا ہی رند کر دے گورا ورطا نظر خلقو خبر آدھا گورے اگر نہیں تو دویلی دے دا سے چل دے انا میرا بانی دیرہ میرا بانی. دارنگے قرآن کریم ذکر کئی وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ، چاچ عمل صالح عملو کو من ذکرن او انسا، سڑے وی یا زنانا وہو مومنن او شرداد جدے مومنی، فاولائک یدخلون الجنہ، دیب اللہ جنت کے داخل کی، ولا یظلمون نقیرا، ذرا بر ظلم بونشی. ترے لفظ دی سورہ نساء کی رازی، نقیر رازی نو قتمیر رازی نو فتیل رازی. فتیل دا ٹول دا کجوری بمبت کیری، کجوری بمبت کی کم چاوت دیتے کی او تار دے نرے اللہ تم روم ظلم نکی. قتمیر ورتوئی دا دی کجوری بمبت لپاسا نرے وانی پست کی دے
नरे पट दे अल्लाह दोमरोम जुल्म न कई नकीर चोरते वही ददे कजुरी बम्बत शाता यौ नरे वने खोते दे नुकंदा वने दा माकाम लगू को रखना दा सी होता वने तारी ते पते नहीं ममतू सर पूरी की चलता है बेसब्रा ये बेसब्रा टबरा वे माले पदे लंगराई कराते बेसब्रा प्लारो का ना वड़ो शोर जो कर दे यौ तब जाम के बल तब कासा के दे और तरस बने दे ये बेसब्रा काटे खुद माला पदे लंगराई के वाचो है कता अगर अगर नहीं पकाने लंगराई भी अगज़ मका की पकी उसको तो जाम छने लंगराई दा जोले क्यों में खलेशी अगज़ नूर जो ये बगराई करा के तो दा बगराई में तो पता लंगराई बेसब्रा पकपले दे बशे बबल तपी बेसब्रा टबरा विलाज अल्लाह अकबर दारंगे कुरान करीम बल से जिक्र कई वमन यामल मिनस्सालिहाति सूरह त्वाहा के अल्लाह फरमाई वमन यामल मिनस्सालिहाति चाचा मल नेको को साले अमल को हर अमल न मनी अल्लाह साले अमल मनी साले कम दे च पैगंबर कड़यते कई दा साले वह हुआ मोमिनुन शर्दा दे जद की ईमान उमी फला यखाफ जुल्मन वला हज़मा न दियरीगी द जुल्मना न द तबा के दोना दले दोना दिन यरीगी न दे द जुल्म न यरीगी न दे द दले दो न यरीगी वाशवी अन्नी ला उज़ीउ अमल आमिल मिनकुम मिन ज़करिन व उन्सा सड़ेवी का ज़नाना बाज़ुकुम मिन बाज़िन बाज़ तासो द बाज़ो न आए दारंगी नबी अलैहिस्सलाम फरमाई रोजा डाल दे खुजदा डाल मात न की सोक पाबंद सरऊ नसी नो डाल दे डाल बने ब्याद जानम न बत बच उस्ताद जानम के बाद डाल दारंगी नबी अलैहिस्सलाम फरमाई चाच रोजा होने वाला फला यरफस दे दो बिबियानो ता नजदीकत न कई दगा किस्म खबर दे न कई नो दे दे पर नेट बने द कंजरो पटवान न बागी सरस की गियरो सदियारन बगैर द जवरे दो देता तप के शिशे हरामी की मिलाई शिशे न मिलाई ता खुदा का कोरोना चकम दान होता ता खुदा यूरोप अंग्रेजान गुरी दे और खुशहाली या खुदा पगना हमलू को किरे बटग्राम यूरोप अंग्रेजान तो खुशहाली याद साथे रोनो वेखिया दूदे रोजा जमाऊं मां पगियो घंटा पैदल आ रोड बाराम खराब हाँ बुखारी शरीफ के हदीस राजी क़यामत अलामत दाउमदी यौ सड़े बा शपी कंजरी गुरी प्रदे फोटवान वगैरह दगा द कंजर तो बास बकई दका नबी अलैहिस्सलाम के तल्ले दा टोली खूल दिया तल्ले द तो वही शिविरत वे ना करदा देव दगा गैर तो गूरी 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 निमिश पे पोरे बदे गैर खजो तो गूरी बिया बहुदशी बुखारी शरीफ रवायत के खा पोला को गुनो ब्या बदे उदशी निमिश पे पोरे दमल कंजरो तक कतली चते उदश सार के पास नो या बखंजीरी या बशादूरी या बखंजीरी या बशादूरी फेसबुक वाला अल्लाह ना वो यरे गई शायद च तक कार दसरे तक दसरे नो शेर सल्ली की तक दसरे अल्लाह अकबर नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाई तेरो रोजादार होता द हराम कारोबार द वजना सिवा द तंदिना ऐशे न मिलावेगी रोजे कीगी ना हराम खुनी वले कीगी ना बसिश रोजा नसी हराम नसी
خوشوي ډیرو تاجد گزارو لا سوا د خوب نه د ویختلو نور څه شی نه ملاویږي دا ولی کار غلط دی خوراک غلط دی دارنگ نبی علیہ السلام فرمائی جہادو کئی غنیمتون بحاصل کئی روجے ونسائی صحت بستاسو ٹکشی یورپ کافرو ڈاکٹرانو فتوہ دادا چی روجہ صحت لا بہترین طریقہ دا بہترین ہتھیار دے صحت دا پارا درز خجدہ مشندری چالو ہے لگوانے من پلی جو ہم لوگ پیو کردو آگر ناردانا پیو کردو دا ورد پیپل سیشیو کردو میدہ دا کچران دا لکا خدای تو گورا و یو شیف آزمون تفریح دا کنا نو صحت ٹک نہیں اور روجہ کیا آگا وقتی ہر سے چی خوڑل لی کوٹلے گوڑے دے خوب مالی وول لے سار مالی نو خجدہ گونو جرز رو رو اڑکی کی زاننا پوشوی نو صحتی صحت پسیت خوراک تبایی دا دا تبایی دا دارنگی نبی علیہ السلام فرمائی سفر ہو کئی نو مالدار بچائی سفر ہو کئی مزدوری بہو کی تجارت بہو کی سشے بہو گٹی مالدار بچے اللہ اکبر نبی علیہ السلام فرمائی من ساما یومن فی سبیل اللہ سوک چی اللہ راضی کولولا روجو ساتی دا سڑے بالا دا جہنمنا آویاو کالو پا منزل لری کی جہنم دا دی منز کے دا آویاو کالو مسافت بئی دارنگی نبی علیہ السلام فرمائی چاچے قصدنی روجہ اخوڑا بغیر دا وزرنے اخوڑلا کہ تمام عمر دا روجے ہونی ولی نو دا دے روجے بدلے ثواب نہ ملاوی گی قصدنی چوکری دو میاشتی روجی نہیں بیا کب پونے دی وشو کب پونے اللہ اکبر نبی علیہ السلام فرمائی روجہ دار دپارا اختری دی وشو روجہ دار لپارا روجہ ماتی ٹیم دا اختر پشانی خوشحالی ٹیم دا خوشحالی کی بس یو شیطا یو کجورہ ڈاڑی پڑھڑی حتی گورتا بخیال نہیں کہ خٹا کجورہ دا سانتے یہ رخونو دیر سخیه تا زمان خیالی خوشی چرته یم کنه خاطه په نظر کړی دی یوې کوټې سره راړو دی کړی بس یار ارمان دی خو چې منګه ماړې وې دوی به یا واړې دارنګ نبی علیہ الصلوۃ والسلام فرمایي کله چې رمضان داخل شي فتحت ابواب السماء اسمان دروازې د رحمت کولاوي شي فتحت ابواب الجنہ د جنت دروازے کولاوی شي د جہنم دروازے بند شي برکتونه میاشته موږ ته پیدا وانه غوښتل شیاطین غټ شیطانان جرنه لان چې دی هغه وتړلې شي دا وړ کې لنګړه لنګړه دې دا کار کوي دا لسته مړي دا وړ کې مو کې په ټکار جوړ کې ما ذکر کنه وې روزه پیوله دا مسلمانانو څخه کې بل چا کوي مسلمانانو دا مسلمانانو اللہ اکبر نبی علیہ السلام حضرت فرمائی کلچ رمضان داخل شی آواز کا ان کے آواز کئی یا باغی الخیر اقبل اے نیکے کا ان کی یا مخکشا اے نیکوکارا مخکشا تیم دا نزایا شو دیوزا چکر بنے زمان چکر پریدہ قرآن اللہ کمزے درس وی اغیتا کینا خوشوی زمانزے کہ منگ ویو سبق ویو درس تو حرام شاہ دول سیوی پوری کہ منگ کوئی گبا چدا ٹیم چرتا دا نپوی داتا سے مشغولا دا چھ سب ایوائیں خوشوی اللہ اکبر تو نبی علیہ السلام فرمائی یا باغی الخیر اقبل ویا باغی الشر اقصر او شر والا کمیو کپدی کی شرون پریدا او نیکای والا مخی شاہ لوٹ میاشتا دکانداران پانے کو بلکل تو لوٹ میاشتا لوٹی کا خلا خوشی لوٹ میاشتا تھا پولیس سے بیلی لوٹ میاشتا لوٹ گئے صحیح خبر نبی علیہ السلام کلچ رمضان بداخل شو اطلق کل اسیر و آتا کل سائل ہر قیدی بے ازاد کا ہر غختن کی تبائی
शेखा मखा वर्काओ रोजा दाता न सोगवाड़ी खबर नबी अलैहिस्सलाम फरमाई जमंगाओ दाली किताब रोजो के फर्क दादे अगुई पेशमाने न कौन मंग पेशमाने को कस्ता बिल्कुल शुरू नकी गना यो गुटो बो उसका अपास पासा खामा फरकाता बो के दो गुटो उसका पहले चे उसका हां दाना तो उदे बस बाका मुदे के बांग तरह पासम अदो जो पेशमाने न को यहूदी जो पेशमाने न कहे पासा यो गुटो बो उसका गुटो बो को बड़ी तीरी कना ए यो सास के तीर गुजारा मेरा सर पे गिलास बस रहते दे ताने न पड़ पोशवी दारंगी नबी अलैहि सलाम फरमाई रोजा द जिस्म ज़कात दे दा खु ज़कात दे नो दा अदा का अद यौल समयाश तो लबदे बदनुमा खट खट सी तकड़ा बशी नबी अलैहि सलाम फरमाई यो फर्ज अव यो फर्ज सवाब दे यो मासपखिन मुस्तिरी उकलका अव या मुसुना चिता उकलो रोजा की हाँ दारंगी स्ता यो नफल चेदे दा प यो फर्ज बने बदल स्तागा नफल स्ता प फर्ज बदल फर्ज स्ता प अव या फर्ज बदल नो सवाल बस न पूरे दिखा अल्लाह जमन पहाल पल रहम